السلام علیکم، آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بنش بخش، مروچی 9 جنوری، سہ شنبے روچے حالاں گوں ساڑیاں۔ دلگوش کنے سرحالاں۔ پاکستان فوجی سروک ءِ بحرین ءِ تر و تاب، بحرین ءِ بادشاہ ولی عہد و فوجی سروک ءَ گوں گند و نند، دمگ ءِ جاورانی سرا گپ و تران۔ بحرین ءِ بادشاہ ءَ جنرل عاصم منیر مزنیں فوجی اعزاز داتگ۔ پاکستان فوج ءِ وزیرستان ءَ ناشرکارانی ہلاف ءَ کارروائی، تیرگواری ءَ حوالدار شہید، یک ناشرکارے دزگیر کنگ بوتگ، باجوڑ ارش ءَ ٹپی بوتگیں دگہ سپاہی شہید۔ تیوگیں ملک ءَ سارتی ءِ زور گیش، کوہانی سرا برفگواری ءَ چہ پٹی دمگاں موسم سک سارت۔ لاہور ءَ ہوار پنجاب و سندھ ءِ جتائیں دمگاں مج و تامور۔ پشاور، خیبر پختونخوا ءِ بازیں ضلعاں سارتی گیش بوتگ۔ ڈنمارک ءَ یوکرین F-16 جنگی گراب دیگ ءِ پروگرام مہتل داشتگ۔ یوکرین پائلٹس ءِ ہیلکاری ءَ پد گراب دیگ بنت، ڈینش سرکار ءِ جار۔ غزہ ءَ ہنوگیں بمبگواری ءِ سبب ءَ دگہ 249 مردم شہید، شہیدانی کچ 23,000 ءَ گیش بوتگ۔ رام مندر ءِ دیمدرائی ءَ ناشرکاری بوت کنت، مودی سرکار ءَ تیاری کتگ، بم تراک سیاسی مول ءُ مراد ءِ واستہ کارمرز کنگ بیت، جنتا دل پارٹی ءِ راہشون ءَ مودی ءِ پندل پدر کتگ۔ پاک آرمی ریجنل والی بال چیمپئن شپ، پشاور سوبمند، فائنل ءَ بنو ءَ 3-2 ءَ پروش۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ پاک فوج ءِ سروک جنرل عاصم منیر ءَ بحرین ءِ تر و تاب کتگ۔ بادشاہ ءَ آرمی چیف بحرین ءِ فوجی شرپ آرڈر آف بحرین فرسٹ کلاس ءَ چہ نوازتگ۔ I S P R ءِ ردا جنرل عاصم منیر ءَ بحرین ءِ تر و تاب ءَ بادشاہ، ولی عہد، ڈیفنس فورس و بحرین نیشنل گارڈ ءِ کمانڈر ءَ گوں جتا جتا گند و نند کتگ۔ اشانی تہا دو نیمگی فوجی و سیکیورٹی کمک ءَ ہوار وت ماں وتی دلچسپی امور ءِ بابت ءَ ہیال درشان کنگ بوتگ۔ بحرین ءِ بادشاہ حماد بن عیسی الخلیفہ ءَ دوہیں ملکانی نزیکیں سیادی ءِ ذکر کنان ءَ گوشتگ کہ دو نیمگی فوجی کمک گیش کنگ لوٹیت۔ بحرینی بادشاہ ءَ آرمی چیف بحرین فرسٹ کلاس ءِ ملٹری میڈل ءَ چہ نوازتگ۔ آرمی چیف ءَ ولی عہد شہزادہ محمد بن سلمان بن حماد الخلیفہ، بحرین ڈیفنس فورس ءِ کمانڈر فیلڈ مارشل خلیفہ بن احمد الخلیفہ و بحرین نیشنل گارڈ ءِ کمانڈر جنرل شیخ محمد بن عیسی الخلیفہ ءَ گوں جتا جتا گند و نند ءَ دمگ ءِ جاورحال ءِ بابت ءَ ہیال درشان کتگ۔ بحرین ءِ سروک ءَ ناشرکاری ءِ ہلاف جنگ ءَ پاک فوج ءِ سوبمندی ساڑاہتگ و دمگی امن و ایمنی و مھکمی ءِ واستہ پاک فوج ءِ ہزمت و جہد جوان گوشتگ۔ جی ایچ کیو ءَ پاک ترکی سعودی دفاعی کمک ءِ سیمی دیوان برجم دارگ بوتگ۔ I S P آر ءِ ردا فورم ءَ سہیں براتیں ملکانی نیام ءَ راجدپتری سیادی ءِ ارزشت ءِ سرا چمشانک دیگ بوتگ۔ واکداراں دو نیمگی دلچسپی امور و دیمروی کتگیں سیکیورٹی ءِ جاورحال ءِ بابت ءَ گپ و تران کتگ۔ فریق ءَ سرجمیں پڑ ءَ دفاعی کمک گیش کنگ ءِ واہش کتگ۔ فورم ءَ دفاعی کمک ءَ گیش گیشی و نوکیں راہانی شوہازگ ءِ ضرورت ءِ ہم لوٹ کتگ۔ پاکستان و ترکی، سعودی عرب ءَ ملٹری ٹیکنالوجی ءِ دیمروی و ہواریں مول و مراد ءِ سرجمی ءَ دفاعی صنعتی کمک ءِ ضرورت ءِ سرا چار و ٹپاس کتگ۔ سہیں ملکاں دفاعی پیداوار ءِ پڑ ءَ خود کفالت زورگ ءِ واستہ کمک ءِ ہم لوٹ کتگ۔ دیوان ءِ نیام ءَ عالمی دفاعی شو ءِ نیام ءَ دفاعی صنعتی کمک ءِ دیم ءِ دیوان ءِ دارگ ءَ تپاکی ہم کنگ بوتگ۔ زرباری وزیرستان ءَ ناشرکار و پاک فوج ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ یک سپاہی شہید بوتگ۔ I S P R ءِ ردا زرباری وزیرستان ءِ دمگ ءَ ناشرکارانی ہلاف آپریشن کنگ بوتگ و اے نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ حوالدار محمد ظہیر شہید بوتگ، وہدے کہ یک ناشرکارے ٹپی جاور ءَ دزگیر ہم کنگ بوتگ۔ شہید حوالدار محمد ظہیر ءِ سیادی مردان ءَ چہ بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی ہلاسی ءَ داں پاک فوج ءِ کارروائی برجاہ بیت۔ پاک فوج ناشرکاری ءِ لعنت ءَ ہمک وڑ ءَ ہلاس کنت، وہدے کہ باجوڑ ءَ ٹپی بوتگیں یک دگہ سپاہی یے شہید بوتگ۔ گوستگیں روچ ءَ پولیو ٹیم ءِ سیکیورٹی ءَ بوتگیں پولیس وین تراک ءَ گوں تراکینگ بوتگ، چرشی ءَ پنچ پولیس کارندہ شہید بوتگ ات۔ سرجمیں ملک ءَ سارتی ءِ ترندی ءَ گیشی اتکگ۔ ترندیں سارتی ءِ زد ءَ اتکگیں دمگ ءَ درجہ حرارت گیش جہل روگ ءِ گمانی۔ برزی دمگ ءَ سارتی گوات کشگ ءَ اِنت۔ مری ءُ گلیات گیش سارت بوتگاں۔ کشمیر ءُ گلگت بلتستان ءَ آزمان جمبریں، وہدے کہ کوہاں برف گواری ہم گمانی۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ پٹی دمگ دنز ءُ مج ءِ زد ءَ آں۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ لہتیں جاہاں ہور ءُ کوہاں برف گواری ءِ پیش گوشی کتگ۔ ترندیں سارتی ءِ زد ءَ اتکگیں دمگ ءَ درجہ حرارت گیش جہل روگ ءِ گمانی، وہدے کہ پشاور ءِ مہلوک ءِ گوشگی کہ 40 سال کوہنیں یات نوک بوتگ۔ ڈنمارک ءَ یوکرین F-16 جنگی گراب دیگ ءِ کالبند معطل کتگ۔ میان استمانی رسانکدر ءِ ردا ڈینش واکدار ءِ گوشگی کہ F-16 جنگی گراب یوکرین ءَ رسگ ءَ 6 ماہ ءِ دیری بوت کنت، پرچا کہ موسمی جاور ءُ سیالداریں سامان ءِ نہ رسگ ءِ سبب ءَ یوکرین ءِ پائلٹس ءِ ہیلکاری سرجم بوت نہ کنت۔ F-16 گرابانی ہیالداری ءِ واستہ انفراسٹرکچر ءِ جوڑ کنگ المی انت۔ یوکرین ءِ پائلٹس انچو ٹریننگ ءَ سرجم کناں، آہاں F-16 جنگی گراب دیگ بیت۔ ڈنمارک ءَ رہوکیں سال ءِ اولی ہفتگ ءَ F-16 گراب رسگی بوتگ، بلے ایشی ءَ 3 ماہ ءِ دیری بوت کنت۔ غزہ ءَ فوج ءِ مزنیں کساسے ءَ ہرش ءِ رد برجاہ اِنت۔ شپ ءِ تہروکی ءَ زرباری ءُ نیامی غزہ ءِ جتائیں جاہاں راکٹ دور دیگ بوتگ۔ 24 کلاکاں 249 مردم شہید بوتگ۔ فورس ءَ الاقصی اسپتال ءِ کش ءُ گوراں یک برے پدا بمبگواری کتگ۔ نوکتریں ارشاں گیشیں شہادتانی حالے۔ 24 کلاکاں 249 مردم ناشرکاری ءِ دپار جوڑ بوتگاں۔ شہیدانی سرجمی کچ 23,000 ءَ چہ گوستگ۔ مغربی لمب ءَ قابض فوج ءِ ہون ریچی کارروائی برجاہ اِنت۔ تل کریم ءَ سئے ورنا تیر جنگ ءُ شہید کنگ بوتگاں۔ ورنا شہید کنگ ءَ پد آہانی لاشانی بے شرپی کنگ بوتگ۔ اے ناشرکاری ءَ پد تل کریم ءَ مزنیں کساسے ءَ شہری دمک ءُ دراں در اتکگ ءُ زہرشانی کتگ۔ گچین کاری ءَ باج برگ ءِ ہاترا بھارتی مزن وزیر نریندر مودی ءَ رام مندر ہم داؤ ءِ سرا جتگ۔ راہشون جنتا دل پارٹی اجے یادیو ءَ دعوی کتگ کہ رام مندر ءِ بنگیجی ءِ موہ ءَ مودی سرکار بم تراک کت کنت۔ اجے یادیو ءَ وتی یک بیانے ءَ گوشتگ کہ مودی ءِ گل بھارتیہ جنتا پارٹی، BJP، 22 جنوری 2024 ءَ رام مندر ءِ بنگیجی ءِ موہ ءَ بم تراک کنائینیت۔ مودی سرکار اے ارش ءِ بہتام ءَ پاکستان ءُ مسلمانانی سرا جنگ لوٹیت۔ اجے یادیو ءِ ردا ممکنہ بم تراک ءَ چہ مذہبی کش ءُ چیل ترندی زوریت۔ آئی ءَ گیشیں گوشتگ کہ ٹیکس ءِ زر ءَ چہ رام مندر ءِ جوڑ کنگ ءِ کریڈٹ ءَ BJP زورگ ءَ اِنت۔ بنگلہ دیش ءِ لس گچین کاری ءَ عوامی لیگ ءَ سوبمندی گپتگ۔ شیخ حسینہ پنچمی بر ءَ مزن وزیر بیت۔ شیخ حسینہ واجد ءِ گل عوامی لیگ ءَ گچین کاری ءَ 233 سیٹ گپتگ۔ 63 آزاد امیدواراں باج برتگ، وہدے کہ ملک ءِ اپوزیشن گلاں لس گچین کاریانی بائیکاٹ کتگ ات۔ چرشی ءَ پد شیخ حسینہ واجد ءِ گل عوامی لیگ ءَ مزنیں سوبمندی رستگ، وہدے کہ گچین کاری ءَ کجام ہم دومی سیاسی گل ءِ جاہ ءَ آزاد امیدواراں مزنیں کساسے ءَ سوبمندی رستگ۔ الیکشن کمیشن ءِ ردا اے وہد ءَ ملک ءِ انوگیں اپوزیشن گل جتیہ پارٹی ءَ 300 ءِ ایوان ءَ ایوک ءَ 11 سیٹ رستگ۔ آزاد امیدوار ءِ بستار ءَ سوبمند بوتگیں بازیں آزاد امیدوار انچین آں کہ آہاں عوامی لیگ ءَ ٹکٹ نہ داتگ۔ ادا زوری یک گونڈیں بریکے، بریک ءَ چہ پد گیشتریں حال ءَ گوں ساڑی بئیں۔